انستغرام، سلام، شلونكم؟ العزيز المطعم بالجريس. هذول يسوون لنا مقبلات على مود نميطهم. هاي المثل اليوم بيقول: اذا ما كان عندك شغل، نعل الجنجري وطقه بالجوتي. #جناقل. دول المتهسترون والمتكعبون اللي ما عندهم لا رفاهية ولا شخصية، دول شغلتهم فيطي، ما لنا شغل بيهم. يوم رايح راح اقطعكم بهذا، افرمكم فرم، اشقكم شق، لا تقعدون تطلعون. وينكم؟ حمادة حبيبي، خد بوسه يا حماده. كمان بوسه. ان شاء الله هبوسك وانا واخدك في ايدي وموديك على المكان اللي انت عارفه قريب، ما تخافش.